ئامېرىكا دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ خىتاي ۋىرۇسىنىڭ كېلىپ چىقىشى توغرىسىدا داۋاملىق تەتقىقات ئېلىپ بارىدىغان يېڭى گۇرۇپپا قۇرغانلىقىنى مۇئەييەنلەشتۈردى ۋە قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئىگىلىنىشىچە، ئامېرىكا ئىستىخباراتى تالىبانلارنىڭ ئافغانىستان پايتەختى كابۇلنى 3 كۈندىن بىر ھەپتىگىچە قورشاۋغا ئالالايدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. شۇنىڭ بىلەن بىرگە، ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى باياناتچىسى جون كىربى كابۇل ئەلچىخانىسىدىكى خادىملارنى تارقاقلاشتۇرۇش ھەرىكىتىنىڭ باشلانغانلىقىنى بىلدۈردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يەر شارىنىڭ ئىسسىپ كېتىشىگە قارشى تۇرۇش ئۈچۈن فوسىل، يەنى تاشقا ئايلانغان يېقىلغۇ سەرپىياتىنى ئازايتىشنى تەلەپ قىلىۋاتقان بولسىمۇ، ئەمما خىتاي بۇ يىلنىڭ ئالدىنقى يېرىمىدا كاربون قويۇپ بېرىشنى كۆپەيتىدىغان تۈرلەرگە تېخىمۇ كۆپ مەبلەغ سالغان. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە دېموكراتچىلار پارتىيىسى ئەزالىرى ئالما ۋە گۇگلنىڭ ئانا شىركىتى ئالفابېت قاتارلىق شىركەتلەر باشقۇرىدىغان ئەپ دۇكىنىنى كونترول قىلىشنى مەقسەت قىلغان قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويدى. يېڭى ئېلان قىلىنغان بىر دوكلاتتا كۆرسىتىلىشىچە، پاكىستان ۋە ئافغانىستان خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىدىكى شېرىكىگە ئايلانغان. ئامېرىكىدا پائالىيەت قىلىۋاتقان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ۋە ئوكس ئوتتۇرا ئاسىيا ئىشلىرى جەمئىيىتى 11-ئاۋغۇست ئاسماندا تور يەردە قاپقان خىتاينىڭ پاكىستاندىكى ئۇيغۇرلارنى ئوۋلىشى ماۋزۇلۇق يېڭى دوكلات ئېلان قىلدى. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، خىتاي 1990-يىلدىن باشلاپ پاكىستان ۋە ئافغانىستاندىكى ئۇيغۇرلارغا دۆلەت ھالقىپ زىيانكەشلىك قىلىشقا باشلىغان. 2001-يىلغا كەلگەندە جەمئىي 27 ئۇيغۇر خىتايغا قايتۇرۇلغان ياكى پاكىستان بىخەتەرلىك قىسىملىرى تەرىپىدىن قولغا ئېلىنغان. رەسمىي باياناتقا قارىغاندا، تۈركىيەنىڭ غەربىي قارا دېڭىز رايونىدىكى كەلكۈندە ھاياتىدىن ئايرىلغانلارنىڭ سانى 38كە يەتكەن. سەھىيە مىنىستىرى كوجا تىۋىتتېردا كاستامونۇدا 32 كىشىنىڭ، سىنوپتا ئالتە كىشىنىڭ كەلكۈن سەۋەبىدىن ھاياتىدىن ئايرىلغانلىقىنى ئېلان قىلدى. يەنە بىر تەرەپتىن، خىتاينىڭ خۇبېي ئۆلكىسىدە ياغقان قاتتىق يامغۇر كەلكۈن ئاپىتىنى كەلتۈرۈپ چىقارغان بولۇپ، ئاپەتتە 21 ئادەم ئۆلۈپ، تۆت ئادەم يوقاپ كەتكەن. بۇ يىل 7-ئايدا مېكسىكا چېگراسىدىن ئامېرىكىغا كىرگەندىن كېيىن تۇتۇلۇپ قالغان قانۇنسىز كۆچمەنلەرنىڭ سانى 200 مىڭدىن ئېشىپ، 21 يىلدىن بۇيانقى ئەڭ يۇقىرى سەۋىيەگە يەتتى.